بیانت منی بیلو یلاں دوستو عزیز و سنگتاں روشن حیال ہمبلاں سرپد ببے نیکو بداں آگ وستگین دورے رداں من پشما شعری گشاں گوشی بدار مردماں آ وقت و دور و نوبتاں سردار نواب ہم شورتاں طوفا قزام و تورتاں آسودگ و شر گورتاں مہری و حفصاں سوارتاں جاناور و سہمارتاں واریں بلوچ شکات کتاں چو کائی گرا پوستات کتاں چو لیڑوا ترک جتاں ٹپ زیمیہ ہر رک کتاں بیزاں تو بیزانک کتاں کور مبی وانک کتاں جنجالیے دیم پاں کتاں چو بگ جتو سارباں کتاں پیش بر تو دارش جتاں زمبل تگاری کشتاں بادگیر و بانش بستگاں پا ظالمیں سرواجاں تراہیں زمین سینگار کتاں ڈنو ڈگار پلگار کتاں گوکو جگو لنگار کتاں خشکیں زمین آباد کتاں واجہ کو چکاں شاد کتاں نام ششک نیما برنت مزدور مدام در پا درنت واجہ ورنت مرگو کباب بزگر شدو گجنا عذاب بزگر بنا واجہ سرا حق لدان چو نوکرا گری ورو کیں رسترا حقا زبار کنت بزگرا سیرنتا حسب کاو قدیم کاردار پتو رب کریم نائب چو ساز دمبورگا دانت ہرے ما تورگا گامی دگام دیما تیرا پا واجہ حکم سرا دانے سرا ٹپ وجان تانکہ غریب دزی مکان یہ حال کے میرا رستگت عبد الکریم اب رستگت تیرو کمان بستگت صبر ذرا و گوستگت اوپار تیل سستگت بخت حاکمانی نستگت عبد الکریم جاری جتا بے دروریں کارے کتا بیانت بلوچان جنب میں وطما وطا ہمدمب میں یکجا ہو گے گو گمب میں پا ظالمان پا زہمب میں حق کے پڑا محکم بے خس مدان قصہ ششک سردار نواب نیک ملک دائیں کنیں کولو قرار گومم ببیں اورو اوار بازیں شما بے شمار ڈنگ جن ترا روچے ہزار مالی ملام سے مر دنیا پر تو شاہ و تار تاں قد کنے صوبے ودار دیما برو گاما مدار آئندگا چکے بچار قولو قرار وعدہ کتاں میرے عزیز و سنگتاں پولوا اواران سراں جاؤ امیر و متبراں شیرند رشید و ہان جان عبد الحمید گشتاں کداں مچی دیما ترانکاں ما سینگا دستہ جاں عبد الکریم ما گونتویں ہر جا برے گونتو رویں منگونترا یک جا بیں جنگ پڑا ہمراہ بیں ہمراہ میر آدم جاں پا ناکوا تیرو کمان باغا پچو کے باغ پان ست کو دلو پا زبان جرگا جمینتا حاکماں بیوارتاں سہتو دمان لب و ملامانی گمان نزت پماواں اے جہان سوتا معاس و انگران عبد الکریم گوم بزگراں مالی ملا میں منکراں جاری جتا من کشوراں گٹا ندے مناشراں سردارا گوشتک پارشان گو میرو میرے ہمسراں ما چترا بالا تراں امرا گوما افسران انچو مکان تا ڈاو شور تی باس کا نیست انچو زور سردارا گوشتک پارشان گو میرے ہمسران ما چترا بالا تراں امرا گوما افسران انچو مکان تا ڈاو شور تی باس کا نیست انچو زور مرچی وتی کولا بور مستیں زرے چولا بور چما بزیر نولا بور درستیں کشاری پتہیں سب سبزنو برنجو جین پیماز نگیزو گلہن پیلارو کورک شندین جوری گلیو کمبین کوٹو و زیلک وادین داتا ترا پا نیکدار وہ کوچگا اورو اوار من تو پکان کشتو کشار ظلمہ مئے گا کارمدار حق ممی گوان کو توار میر عبد الکریم داتیں جواب سردار پا میر و نواب آمد کے کولان ورند پا لالچو لبان زرند آچمنی راہا درند مرد پا وتی کولان مرند
نامش جہانا روشن سردار نواب پرزورتاں اولا کش ڈڈیں بورتاں مالواریا پزورتاں سرکار گوما ہورتاں زانتکار ہوشار پرجورتاں امرا منی بی نورتاں چمش پچو کورتاں بے ہمت و بے زورتاں پیلانی دیما مورتاں زند ہاتھیا در گورتاں سردار نواب گورماں گوراں زندیں وزیر و گورنراں تحصیلدار و ناظم نوکراں آ حاکمانی لشکراں چہ حق و قانونہ درم رشوت ملام بتا گرند پا بزگان جورے برند رشوت ملام بتا ورند پا بزگان جورے برند یر کرتن ظالم نئے بگاں گوپانی کو دانو پگاں کڈو گداں مانداشتگاں کشتو کشار سوتکگاں گو کو پسش ہم برتگاں نوح بے گناہش کشتگاں محمد جتش پیران درا میریں کریم داد پشت وادیا سر گتگاں بربادیا شاہو فقیریں دل مراد کشتے گو چکاں بے پسار طفل نچارانت بے سواد شالا بباتا نامراد چارصد بلوچ دستگیر کتا چکے چے ماتا دیر کتا حزدار و نالا بند کتا گشتر مشالا بند کتا گرما ہوگا گرم جلا قہریں زمستان دلا یہ کتگم بر پہ تلا ویران درہیں بازار کتا گشتر چے حلقاں گار کتا پھد منتگیں گموار کتا میرا کتگ جہد بے حساب آرام دی تک نئے کے واب حال رسین تک پشتا پیغام یلیں میرے شتا سرکار چے وابا پات کتا جاور بوتا ملک بدل آسنگرو سوچو کن جل مرد ڈگارا نوکن پر دہکان بزگر بھی تنگل بٹو بغزو کنتا سرداری کرنا جتا عبدالکریم برکتا بندے بلوچ آجو کتا دیں پا وتی حلقاں شتاں باغے وتی واہم بوتاں سرکارہ کو سردار ملام داتے دپا ترندیں لگام بازیں چے ملکہ در کتاں گیشتر ما قیدو بند کتاں کوڑا و چابک جتاں ترکک نجا ظلم بتاں چکشاد گماتو پتاں سال 12 گوستو شتاں سردار دلا رنجی گتاں درد و گماں سجی گتاں آتاں علم خان گورا اورنا چے سردار درا تانکی بجان شیر نرا عبدالکریم ناما ورا گو آدمہ بے درورا سرچس مکان کس سے ادا بیت پما ششک پدا میرا نچارت آکبت سہمار دمبے کو لگت نر پلنگ چے وابا پادے کو ٹپی گزیم و کادے کو گامی گرانے چست کو بارے بلائیں بستبو ماں سوچکان جمرا چارشنبے صوبہ سرا میر احتگت پرزیب و شان امرہ گونت آدم جان زرنگو دلیریں پہلوان ترانے کتاگوں مردمان جاؤ سر کردیں سران گون بے وسو گون بزگراں خود سور کا حلق میں توا چکانا گتا بے گناہ نہ کہ ڈاکٹروں نہ کہ دوا دل انگتا میں گن شما مارا حیال انت قومتی ماں پر نیا زاگاں گمی حال کی رسینتا ظالماں عبدالکریم عد کا ادا زوری علم خان لشکرہ سیمر ضلع بندیں گورا کہتے ماں پیر ڈنے سرا دیں پر امید اوٹلا چاگر تکاں کو ہو ڈلا گو اشرفو گو شیر دلا تیراند دیما ہور کنند ہونا نی ہورے ہار کنند پشتا نکز دی شیر بیم زنگی مزار عبدالکریم جنگی نترس سے آدم جان ہم دروریں گو کنگران دو گوسیا مٹے نبی انگ جوان گٹے نبی قاتل ترا کٹے نبی مرگ پسو بٹے نبی کائیں چے تیر سنگرا لگن دلا چو ہنجرا دور دیں شیر نرا بنتے شہید گرکو پلنگ صوب کنا روباو کنگ
ضد و حسد و کینگا ستر سرا ست سینگا جنگ پڑا کت بے گتا بوتک شہید قسمتا روا چو مرگا بال کتا جان زمین مال کتا کرسی گو وڈو نال کتا جاؤ گما بدحال کتا سیسا نگوڑ تک جمرا پترورے میر کمبرا گی مرتگاں پلو بہار روچو شپا بوتان تہار دردی بوتان کلیں دیار بلبل گرے وزار پزار بالی کپو تانی شتوں وشین توار جنگت حق و باطلا باچم نبرتا قاتلا شہری کما تک زیل بام من پتہی جاؤ مکان بزک ابراہیم بزک زری پرتا مدام راج ترا سورین سلام راج ترا سورین سلام